إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أما بعد، فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفسه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. مختصر حمد ثنا، درود و سلام کان پوء، واجب الاحترام معزز سامعين ڪرام، مون کان پهريان جن به علماء ڪرام خطاب ڪيو آهي، اهي سمورا سڀ جا سڀ ائين سمجهو ته منهنجا استاد هئا. سائين عبدالفتاح بهراجي، سائين غلام الله هر صاحب، جن جو ته آئون باقاعدگي سان شاگرد آهيان، انهن جي سامهون ويهي پڙهيو آهي. در حقيقت انهن جا خطاب، انهن جون سمجهاڻيون اوهان جي لاء، منهنجي لاء هڪ وڏو پيغام، وڏيون سمجهاڻيون ڇڏي ويو آهي. ٽائيم به ڪافي ٿي چڪو آهي. الله رب العالمين جي قرآن، محمد ڪريم صلي الله عليه وآله وسلم جن جي فرمان منجهان انسان جي جيڪا ٻي زندگي شروع ٿيندي آ، جنهن کي اسان ٻين لفظن ۾ آخرت به چوندا آهيون، انهي زندگي جي متعلق قرآن پاڪ ۽ حديث مبارڪه مان چند ڳالهيون بيان ڪندي پنهنجو پاڻ کي ۽ اوهان کي چند نصيحتون پيش ڪندس. الله رب العالمين کان دعا آهي ته الله سائين مون کي اوهان کي سمجهڻ، پنهنجي اصلاح ڪرڻ ۽ آخرت جي تياري ڪرڻ جي توفيق عطا فرمائي. عزيز دوستو، گذريو الله رب العالمين جي قرآن، محمد ڪريم صلي الله عليه وآله وسلم جي فرمان ۾ آخرت جي لاء وڏا پيغام رکيل آهن. وڏا اهي خوش نصيب ماڻهو هوندا جيڪي آخرت ۾ ڪامياب ۽ ڪامران ٿيندا. بدنصيبي کان الله رب العالمين اوهان کي، مون کي، سڀني کي پنهنجي حفاظت و پناهه ۾ رکي. اڄ جو انسان آخرت کان بلڪل غفلت ۾ ۽ بي خبري ۾ پيل آهي. ۽ الله رب العالمين پنهنجي قرآن پاڪ جي سترهين سورة الانبياء جي پهرين پهرين آيت ۾ ان ڳالهه جو تذڪرو فرمايو آهي ته آخرت ويجهي آهي. انسان کي جيڪا زندگي ڏنل آ، حياتي ڏنل آ، عمر ڏنل آ، انهي عمر ۾ جيڪو ڪجهه انسان ڪايو، ڪمايو، ٺاهيو، انهي جو انسان کي حساب ڏيڻو آ. ان جو محاسبو ٿيندو. جيئن ڇهين مهيني يا سال تي اسان جي فصلن جا حساب ٿيندا آهن، اهڙي حساب سان آخرت ۾ انسان جي زندگي ۾ ڪيل ڪمن ۽ عملن جو محاسبو ٿيندو ۽ اسان ان حساب ڏيڻ واري وقت کان بلڪل بي خبري ۾ پيل آهيون. الله رب العالمين فرمايو. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون انسانن جي حساب جو وقت ويجهو اچي چڪو آ. انسان بي خبري ۽ غفلت ۾ پيا وڃن. انسان منهن موڙي ڪري پنهنجي زندگي گذارين پيا. عزيز دوستو بزرگو! اوهان ۽ آئون سوچ و غور ڪيون، فڪر ڪيون ته ان آخرت واري حساب و ڪتاب جي لاء اوهان جي منهنجي ڪيتري تياري آ؟ اوهان ۽ آئون ڪيترا بيدار آهيون، ڪيترا جاڳي چڪا آهيون، ڪيترا سجاڳ آهيون؟ اهو آخرت وارو ڏهاڙو آ، اهو قيامت وارو ڏهاڙو آ، جنهن کي يوم الميزان چيو ويو آ، ثاني وارو ڏهاڙو چيو ويو آ. اهو آخرت وارو ڏهاڙو آ، جنهن کي يوم الحساب چيو آ، حساب وارو ڏهاڙو چيو ويو آ. اهو آخرت جو ڏهاڙو آ، جنهن ڏهاڙي تي کي يوم الحسرة، پشيماني ۽ شرمندگي وارو ڏهاڙو چيو ويو آ. اهو آخرت وارو ڏهاڙو آهي جنهن ۾ ڪئي ڀلارا ڪامياب و ڪامران ٿيندا، ڪئي اهڙا بدبخت هوندا جيڪي دنيا ۾ ته وڏا سرڪش هوندا، وڏا دولتمند، وڏا وڏيرا، وڏا چوڌري، افسر و برتران هوندا، پر الله رب العالمين جي قانون تي نه هلڻ جي ڪري آخرت جي تياري نه ڪرڻ جي ڪري اهي انسان ان ڏهاڙي تي نامراد تباهه و برباد ٿيندا. الله اڪبر ڪبيرا. عزيز دوستو بزرگو! اوهان ۽ آئون دنياوي حوالي سان ماحول ۽ معاشرتي حوالي سان سڀ ڪو انسان پنهنجو پاڻ کي وڏو دانا، وڏو عقلمند، وڏو چالاڪ سمجهندو آهي ۽ ان سان گڏوگڏ معاشري ۾ اسان ٻئي هر انهي انسان کي به عقلمند ۽ سياڻو سمجهندا ۽ چوندا آهيون، جيڪو پهريان غريب هيو، محنتون ڪري جنهن دولت ٺاهي، ٻني ٻارا ٺاهيا، دڪان ٺاهيا، بينڪ بيلنس ٺاهيا، آفيسر ٿي ويو، ڪنهن عهدي تي اچي ويو آهي. پاڻ سمجهندا آهيون اهي وڏا سياڻا ماڻهو اٿئي، ڏس ڪيتري دولت ٺاهي ويا آهن. پر عزيز دوستو بزرگو! حقيقت ۾ سياڻو ۽ عقلمند اهو آهي جنهن کي الله ۽ الله جو رسول صلي الله عليه وسلم سياڻو چوي. حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه کان روايت آ چي ٿو آتيت النبي صلي الله عليه واٰله وسلم عاشرا عشرا الله جي حبيب عليه الصلوة والسلام وٽ مون کان پهريان نو صحابه ڪرام ويٺا هيا، ڏهون صحابي آئون آيو آ. فقام رجل من الانصار هڪڙو انصاري صحابي انهن ڏهه صحابه منجهان اٿي ڪري بيٺو آ، چئي ٿو يا نبي الله صلي الله عليه وسلم، الله جا نبي صلي الله عليه وسلم، من اڪيس الناس واعظم الناس، الله جا نبي عليه الصلوة والسلام ٻڌايو، ساري انسانيت ۾ سڀ کان وڏو دانا ماڻهو ڪهڙو آ، وڏو سمجهدار ماڻهو ڪهڙو آ، وڏو عقلمند ماڻهو ڪهڙو آ، وڏو سياڻو ماڻهو ڪهڙو آ؟ انصف الناس ۽ انهي ماڻهو جي باري ۾ به ٻڌايو جيڪو ڪئي سال اڳتي واري زندگي ۽ لمحات جي باري ۾ سوچيندو هجي ته اڳتي منهنجو ڇا ٿيڻو آ، اڳتي مون کي ڇا ڪرڻو آ، اڳتي منهنجي ڪيئن ڪاميابي ٿيڻي آ. الله اڪبر ڪبيرا. محمد ڪريم صلي الله عليه وسلم جواب ڏين ٿا، او منهنجا عزيز دوستو بزرگو! انهي محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات تي اوهان اهو ڪلمو پڙهيو ويٺا آهيو، انهي کي سفارشي مڃو ٿا، انهي نبي ڪريم صلي الله عليه وسلم جا امتي ٿيو ويٺا آهيو، پر اڄ اهي صحابه ڪرام سوال ڪن ٿا، جن جي باري ۾ انهي محمد پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، جنهن به انسان مون کي ڏٺو آ، ايمان آندائين، ايمان جي حالت ۾ جيڪڏهن اهو انسان هن دنيا مان فوت ٿي ويو هليو، آئون محمد ڪريم عليه الصلوة والسلام ضمانت ڏيان ٿو، انهي انسان تي جهنم حرام آ، اهو انسان پڪو جنتي آ. او اهي صحابه ڪرام، جنهن کي پياري پيغمبر عليه الصلوة والسلام فرمايو، او جيئن آسمان جي روشني جي لاء، آسمان جي خوبصورتي جي لاء، آسمان جي زينت و سينگار جي لاء رب العالمين تارا ٺاهيا هن آسمان کي رنگ ڏيڻ جي لاء، ايئن صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين منهنجي امت جو سينگار آهن، منهنجي امت جي روشني آهن. الله جي حبيب عليه الصلوة والسلام هن اهي صحابه ڪرام جنهن جي باري ۾ ڪائنات جي رب اعلان ڪيو آهي رضي الله عنهم ورضوا عنه اهي صحابه ڪرام جنهن کان الله به راضي ٿي ويو هليو، اهي صحابه رب کان راضي ٿي ويا هليا. ها اهي صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين سوال ڪن پيا الله جا رسول صلي الله عليه وسلم عقلمند ڪير آ؟ سياڻو ڪير آ؟ وڏو دانشور ڪير آ؟ محمد ڪريم جو جواب ٻڌڻ آيو، بزرگو اوهان جي منهنجي سوچ هوندي آ، اوهان جا منهنجا نظريات هوندا آهن، مون کي پڙهائي ڪرڻي آ، مون کي وڏو ٿي ڪري ڊاڪٽر ٿيڻو آ، مون کي وڏو ٿي ڪري وڪيل ٿيڻو آ، مون کي وڏو ٿي ڪري پروفيسر ٿيڻو آ، مون کي وڏو ٿي ڪري منشي ۽ عهديدار ۽ آفيس ٿيڻو آ. جيڪڏهن دنياوي معيشتي روزگاري زراعتي طبقي ۾ آهيو، هر ڪنهن انسان جي سوچ هوندي آ، مون کي دڪان ٺاهڻو آ، مون کي ٻني ٻارو ٺاهڻو آ، مون کي مال متاع وٺڻو آ، پر محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمائن ٿا، عقلمند اهو آ، ڪهڙو عقلمند آ؟ واڪثرهم ذڪرا للموت محمد ڪريم صلي الله عليه وسلم جي سوچ ۽ نظريي ۾، قرآن جي فيصلي ۾، پياري پيغمبر مديني واري سائين جي شريعت ۾ عقلمند اهو ماڻهو آ، جنهن کي موت ياد آ، واڪثرهم استعدادا لما بعد ۽ اهو ماڻهو عقلمند آ، موت کان بعد ۾ جيڪي مرحلات ٿيڻا آهن، انهن جي پنهنجي ڪهڙي ڪيفيت ٿيڻي آ، ڪهڙا معاملات ٿيندا، مون کي اڳيان مرحلا ڪيئن گذارڻا، هتي چاچا ماما گڏ، هتي والدين گڏ، هتي ڀائر گڏ، هتي ڳوٺ جا وڏيرا گڏ، هتي قانوني آفيسر گڏ، هتي سيڪيورٽي گارڊ سڀ گڏ آهن. ساري ڪائنات جا انسان جيڪڏهن سڀ جا سڀ خدمتگار به آهن، سڀ آهن دنيا ۾، پر وڏو عقلمند ماڻهو اهو آ، اهو جڏهن عزرائيل ايندو، اهو عزرائيل الله اڪبر ڪبيرا، محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمائن ٿا، او عزرائيل! جيڪڏهن انسان مرڻ واري گهڙي کان پهريان پهريان ڪڏهن عزرائيل جو محاسبو ڪري وٺي، ڪڏهن عزرائيل جو مناظرو ڪري وٺي، عزرائيل جو نظارو ڪري وٺي ته اهو انسان موت واري وقت کان پهريان ئي مري سگهي ٿو. ايتري قدر خطرناڪ عزرائيل فرشتو آ. او محمد ڪريم صلي الله عليه وسلم فرمائي ٿو، عقلمند انسان اهو آ جنهن کي موت گهڻي ياد هجي، عقلمند اهو آ جيڪو موت کان بعد وارا مرحلات ياد ڪري. پاڻ ڪريمن فرمايو، رمضو بشرف الدنيا وڪرامت الاخره. او جيڪو انسان دنيا ۾ موت کي ياد ڪرڻ کان بعد ۾ موت ۽ موت جي بعد واري مرحلا جي تياري ڪري ٿو، آئون محمد ڪريم چوان ٿو منهنجي نظر ۾ وڏو سياڻو ۽ دانا عقلمند به اهو آ، پر دنيا ۾ به اهو عزتن ۽ ڪاميابي ڪامراني جو مالڪ آ ته آخرت ۾ به شرف و مڪان جو مالڪ آ. عزت وارو انسان لکيو آهي. الله رب العالمين فرمائي ٿو، الذين يستمعون القول فيتبعون احسنه اولئک الذين هداهم الله واولئک هم اولو الالباب. بزرگو اوهان جي منهنجي مسجدن ۾ قرآن موجود، اوهان جي منهنجي گهرن ۾ قرآن موجود، اوهان يا ننڍڙي معصوم ٻارن کي ته مسجد ڏانهن مڙئي فرضي سمجهي ڪري موڪليندا آهيون. ٻارڙا قرآن پڙهي اچن، مولوي قرآن جي لاء پڙهائڻ جي لاء رکيو آهي، پر در حقيقت اوهان جي منهنجي ڪاميابي ۽ ناڪامراني رکيل آهي ته انهي قرآن ڪتاب ۾ رکيل آهي، اوهان جي منهنجي سڃاڻپ رکيل آهي ته انهي قرآن ۾ رکيل آهي. اهو قرآن ائين ڪونه ٿو چوي ته جيڪي ٻاهر ويٺا آهن، جيڪي مسجد ۾ نٿا اچن، اهي وڏا عقلمند آهن، پر قرآن چوي ٿو وڏا وڏا جيڪي ٻاهر ڀوتار ويٺل مسجد ۾ اچڻ جي زحمت نٿا ڪن، وڏا وڏا ڪپڙا سٺا اسپيشلي پاتل، وڏي دنيا آهي، وڏيون گاڏيون آهن، وڏا نام ۽ مشهوريت آ، پر ننڍڙا معصوم ٻار قرآن پڙهڻ جي لاء اچن ٿا، تهذيب و ثقافت سکڻ اچن ٿا، قرآن و مسجد جي احترام آ، قرآن چئي ٿو اهي ننڍڙا ته عقلمند آهن پر جيڪي ٻاهر ويٺا آهن سي عقلمند نه آهن. الذين يستمعون القول فيتبعون احسنه جيڪي قرآن ٻڌڻ کان بعد ۾ هائو ٻيلي جنهن نبي جي اسان ڪلمو پڙهيو آ، هائو ٻيلي جيڪو مديني وارو سائين آ، هائو ٻيلي جنهن سان اسان محبت جي دعويٰ ڪريون ٿا، هائو ٻيلي جيڪو قيامت واري ڏينهن اسان جو سفارشي ٿيندو، اهو ڪا شيء اسان کي ڏئي ويو آ، اها شيء قرآن آ. انهي قرآن اسان کي زندگي ۾ پياري پيغمبر صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جو دستور ۽ طريقو سيکاريو آ، ڪيئن زندگي اوهان کي گذارڻي آ. انهي قرآن کي ٻڌڻ کان بعد ۾ غور و فڪر ڪيوسين، سمجهاسين، قرآن ڪهڙيون ڪهڙيون شيون غلط چيون آهن، انهن سان بائيڪاٽ ڪرڻو آ، تڏهن قرآن جو ۽ مديني واري سائين جو احترام آ. اهو ماڻهو عقلمند ۽ دانا آهي. قرآن ڪهڙين ڪهڙين شين کان ٽرڻ جو حڪم ڏنو آ، ڪهڙيون ڳالهيون ڪيو، ڪهڙا عمل ڪيو، ائين اسان ڪريون ٿا مديني واري سائين جو احترام ڪندي، تڏهن قرآن جو ادب ۽ احترام آ. الله جو قرآن فرمائي ٿو، اولئک الذين هداهم الله، اهي جيڪي قرآن پڙهڻ کان بعد ۾، ٻڌڻ کان بعد ۾، قرآن چئي ٿو نماز پڙهڻي آ، قرآن ٻڌو آ يار، تقرير ٻڌي آ، رات درس ٻڌو آ، قرآن اسان کي ٻڌايو آ ته نماز پڙهڻ وارو هدايت وارو ماڻهو آ، نماز پڙهڻ وارو عقلمند ماڻهو آ، نماز پڙهڻ وارو سياڻو ماڻهو آ، جيڪو نماز نه ٿو پڙهي قرآن جي نظر ۾، قرآن جي فيصلي ۾ اهو عقلمند نه، بي عقل ۽ بي سمجهه آ. محمد ڪريم صلي الله عليه وسلم جي فرمان جي روشني ۾ اهو انسان بي عقل ۽ بي سمجهه آ. افمن يعلم انما انزل اليک من ربک الحق الله اڪبر ڪبيرا. الله رب العالمين فرمائي ٿو ڇا جيڪو ماڻهو ڄاڻي ٿو ته قرآن مجيد سچ آ، قرآن مجيد محمد ڪريم صلي الله عليه وسلم تي نازل ٿيو آ، جيڪو نبي کي سچو تسليم ڪري ٿو ان جي لاء قرآن به سچو آ. الله جو قرآن فرمائي ٿو ڇا اهو نابيني جيئن آهي، هڪڙو ماڻهو ڏسندڙ آ ٻيو ماڻهو نه ڏسندڙ آ، نابينو آ، هڪڙو ماڻهو قرآن کي سڃاڻيندڙ آ ٻيو نه سڃاڻيندڙ آ، هڪڙو ماڻهو عقلمند آ ٻيو بي عقل آ، هڪڙو ماڻهو آخرت جي تياري ڪري ٿو ٻيو نه ٿو ڪري، ٻنهي ۾ زمين و آسمان جو فرق آ. الله رب العالمين اتي به فرمايو انما يتذڪر اولو الالباب جيڪو قرآن مجيد ٻڌڻ کان بعد ۾ سڌري وڃي اهو عقلمند آ، سڌرڻ کان بعد ۾ موت ۽ آخرت جي تياري ڪري، قبر جي تياري ڪري، محشر جي تياري ڪري اهو عقلمند ۽ سياڻو آ ورنه سڄي ڪائنات بي عقل آ. يعني جيڪو دينداري تي آهي، الله ۽ الله جي رسول صلي الله عليه وسلم جي نظر ۾ انسان عقلمند آ، سياڻو آ، دانا آهي، سمجهدار آ. جيڪڏهن توهان جي منهنجي فيصلي مطابق جنهن دنيا ٺاهي نه، اهو سياڻو ۽. عقلمند آ ته پوء فرعون ۽ قارون کان وڏو ڪير عقلمند آهي؟ فرعون ۽ قارون کان وڏو ڪير عقلمند آهي ڪونه. ان جي جيڪا دولت، ان جا تبصرا الله سائين پاڻ ڪيا. سورة القصص ويهون سيپارو کڻ، قارون جي دولت جا ذڪر الله رب العالمين فرمائي ٿو، ان مفاتحه لتنوء بالعصبة. قارون جا جيڪي خزانا هيا، سون چاندي زيورات درهم و دينار پنهنجي جڳهه تي آ، پر انهن جي ڪٻٽن کي جيڪي تالا لڳندا هيا، الله اڪبر جي ٽجوڙين کي جيڪي تالا لڳندا هيا ۽ انهن جون جيڪي چاٻيون هيون سي به وڏا وڏا خچر کڻي ڪري ٿڪي پوندا هيا. اندازو لڳايو انهي ماڻهو وٽ دولت ڇا هئي. انهي ماڻهو وٽ دنيا ڪيتري هوندي. پر خبر آ ان جو انجام ڇا؟ انهي ماڻهو آخرت کي حيثيت ڪا ڏني. انهي ماڻهو آخرت جي ڪا تياري ڪونه ڪئي. الله اڪبر ڪبيرا رب العالمين انهي ڌن، دنيا، دولت، پئسي، غرور، تڪبر سان گڏ توهان جي منهنجي سوچ واري عقلمندي سان گڏ انهي کي زمين ۾ غرق ڪري ڇڏيو تا قيامت تائين اهو انسان زمين ۾ ويندو رهي. اها به دنيا دار ماڻهن جي حيثيت، آخرت جي تياري نه ڪرڻ واري ماڻهو جي حيثيت. الله اڪبر ڪبيرا. محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جن اوهان کي مون کي ٻڌايو ته عقلمند، دانا، سمجهيل ماڻهو اهو آ جيڪو موت ۽ موت کان بعد واري مرحلات جي تياري ڪري. خبر آ ٻڌريو! موت ۽ موت کان بعد واري مرحلات جي اوهان کي مون کي خبر آ ته ڪيڏا وڏا هيبتناڪ، ڪيڏا وڏا خوفناڪ ۽ هولناڪ اهي مرحلا آهن. محمد ڪريم صلي الله عليه واٰله وسلم جي ڇا ٿا فرمائن، لولا الا تدافنوا لدعوت الله ان يسمعكم من عذاب القبر محمد ڪريم عليه الصلوة والسلام فرمائن ٿا، جيڪڏهن مون محمد کي انهي ڳالهه جو ڊپ ۽ خوف نه هجي ها ته توهين مردا دفنائڻ ڇڏي ڏيو ته آئون الله کان دعا ڪيان ها، الله رب العالمين اوهان کي عذاب قبر منجهان ڪجهه شيون ڏيکاري ها، ڪجهه آواز ٻڌاري ها، ڪجهه داٻا ۽ دهمان اوهان کي ٻڌرائي ها، پر محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايو، منهنجي امت ايتري نازڪ آ، منهنجي امت ايتري ڪمزور آ، قبر جون هولناڪيون ۽ وحشتناڪيون برداشت نه ڪري سگهندي، انهي جي ڪري محمد ڪريم عليه الصلوة والسلام رب کان دعا ئي نه ڪئي ته الله ڪٿي ٻڌاري منهنجي امت کي قبر جا عذاب ۽ منهنجي امت انهي ڊپ مان پنهنجا مردا ئي نه دفنائڻ ڇڏي ڏي. قبر جا ايڏا وڏا. هڪڙو مثال ڏيندا آهيون. نبي ڪريم عليه الصلوة والسلام فرمايو، قبر ۾ جيڪي نانگ آهن، هڪڙو نانگ صرف دنيا ۾ رڳو هي ڪري ساهه کڻي، دنيا ۾ ڪا به شيء نه ڦٽندي نه وري ڪا شيء ساهه واري زنده رهندي. اندازو لڳايو وڃي ٿو. هي نبي ڪريم عليه الصلوة والسلام هڪڙو مثالي طور اسان کي هڪڙو بيان ٻڌايو، هڪڙي ڳالهه ٻڌائي، پر جيڪڏهن الله رب العالمين انهي نانگ کي حڪم ڪري ته ائين هڪڙو ڦوڪو هڻ ته بزرگو باقي ڇا بچندو؟ اندازو لڳايو اوهان جا منهنجا غرور، اوهان جي منهنجي وڏائي، اوهان جي منهنجي غفلت ڪيڏانهن ويندي هلي؟ موت ڇا آهي؟ الله اڪبر موت کان اڄ تائين ڪو بچي سگهيو آهي؟ ڪير به نه بچي سگهيو آ، جيڪڏهن بچي ها ته محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم بچي ها، حالانڪه محمد ڪريم عليه الصلوة والسلام جن کي اختيار ڏنو ويو يا ته موت کي قبول ڪيو يا ته وري اڃا زندگي کي، پر ان زندگي کان بعد ۾ به وري موت اچڻي آ. الله اڪبر دنيا ۾ ڪير به نه، فرمائي ڪل نفس ذائقة الموت، اوهان وٽ مون وٽ معاشري ۾ موت آئي وئي شيء آ. فلاڻو مري ويو، بس ادا الله جي رضا، الله بخشيس، الله معاف ڪريس، اهي لفظ چئي ڪري معاملات ختم ڪري ڇڏيندا آهن، پر جيڪا انهي مرڻ واري تي گذري هوندي، ڪيتري قدر ان کي تڪليف گذري هوندي، پياري پيغمبر صلي الله عليه واٰله وسلم جن جو حديث کوڙ سارو رب العالمين فرمائي ٿو، ڪل نفس ذائقة الموت. هر نفس کي هر ساهه واري شيء کي موت جو ذائقو چکڻو آ. وما جعلنا لبشر من قبلک الخلد افان مت فهم الخالدون رب العالمين فرمائي ٿو محمد ڪريم صلي الله عليه وسلم توکان پهريان جيڪي به ڀلارا آيا يا جيڪي به بد آيا سڀ جا سڀ فوت ٿي ويا هليا تون به فوت ٿي ويندين باقي دنيا ۾ ڪير ڪونه رهندو انک ميت و انهم ميتون بيشڪ توکي به موت اچڻي آ هي به مرندا الله اڪبر رب العالمين فرمائي ٿو اينما تڪونو يدرڪڪم الموت ولو ڪنتم في بروج. بروج مشيده. رب العالمين فرمائي ٿو، ڀڄو توهان کي ڍيل آ. او دنيا ۾ ڪهڙي به ملڪ ۾ هليا وڃو، ڪيڏا وڏا پڪا محل وڃي ڪري ڳوليو، وڏيون سيڪيورٽي گارڊ ڳوليو، رب العالمين فرمائي ٿو، ڪٿي به لڪي وڃو هليا، پر موت توهان کي رسي رهندي. موت جو جڏهن وقت آيو ته توهان موت کان نه بچي سگهندؤ. قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيڪم ثم تردون الي عالم الغيب والشهاده فينبئڪم بما ڪنتم تعملون. چؤ ته موت کان توهان ڪيترو به ڀڄو، موت توهان کي رسي رهندي. الله اڪبر ڪبيرا. ڪل من عليها فان. رب فرمائي ٿو، ساري دنيا جيڪا به اها فنا ٿيڻي آ، ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام رهندي رب جي ذات رهندي. الله اڪبر ڪل شيء هالڪ الا وجهه هر شيء فنا ٿيڻي آ، ختم ٿيڻي آ، هر شيء جو زوال آ، پر رب جي ذات جو زوال ناهي، اها سڀ رهڻي آ. له الحڪم واليه ترجعون. او دنيا وارؤ ڇا ٿا سوچو، اڄ اسان جي زندگي آهي نه گذري ويندي آهي. الله اڪبر ڪبيرا اسان نبي جا امتي آهيون، ڪلمي گو آهيون، چئون ٿا جيڪو ٿيندو سو ڏٺو ويندو. الله اڪبر نبي جو امتي آ، او اهي نبي جا امتي احراب ٿيا، جنھن چوڻ وارن اهو چيو، ڇا جي سامي آ، ڇا جو ڪڙڪو آ، جنت دلاسو دوزخ دڙڪو آ. رب العالمين ڇا ٿو فرمائي، هائو هائو جڏهن آخرت ۾ ايندؤ تڏهن توهان کي خبر پئجي ويندي هلي، پر آخرت قيامت وارو ڏهاڙو ته پري آ. وجاءت سڪرة الموت خبر تڏهن ئي توکي پئجي ويندي هلي. جڏهن تنهنجي حياتي جا ڏهاڙا ختم ٿي ويندا هليا، پٽڙا توکي ڊوڙائيندا اسپتالن جي ڊاڪٽرن تاڻي، وري بي نظري وارا ڊوڙائيندا ڍاڳن تاڻي، رن ڀوپن بابن تاڻي، پر الله اڪبر ڪبيرا، رب العالمين فرمائي ٿو، ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها. جڏهن حياتي پوري ٿي وئي آ، پوء ڀلي سڄي دنيا جا بابا گڏ ڪري ڇڏيو، سڄي دنيا جا ڊاڪٽر گڏ ڪري ڇڏيو، پر جيڪو عزرائيل رب جي طرفان ڊاڪٽر ٿي آيو آ، اهو توهان جو ساهه ڪڍي ئي رهندو، هاڻي ڪڍي ويندو هليو. فرمائين، وجاءت سڪرة الموت. دنيا ۾ توکي ڪنهن شيء جي ڪا خبر ڪانه هئي، نه لٿي ٿي نه اڀري ٿي. اڄ اسان مثال ڏيندا آهيون ۽ طعنو به ڏيندا آهيون. بابا هي نوجوانن هنن کي ڪهڙي خبر ته گهر ڪيئن هلندو آهي انهن کي نه لٿي جي خبر آهي نه اڀري جي خبر آهي پر حقيقت ۾ اسان سڀني جي لاء اهو مثال آخرت جي حساب سان آهي ته اسان سڀني کي نه لٿي جي خبر آهي نه اڀري جي خبر آهي. لٿي جي خبر ڪڏهن پوندي جڏهن عزرائيل رحمت رسندو هاڻي تنهنجي حياتي ختم آهي. الله رب العالمين فرمائي ٿو وجاءت سڪرة الموت. جڏهن سڪرت الموت جڏهن فرشتو ايندو، ستين ڏينهن وارو فرشتو ايندو، تنهنجو ساهه ڪڍڻ وارو ايندو. محمد ڪريم عليه الصلوة والسلام فرمائن ٿا، لم يبق ابن آدم منذ شيء عز وجل الله تبارڪ وتعالي الله جي حبيب عليه الصلوة والسلام فرمايو، ابن آدم کي اهڙي ڪا به انهي دنيا ۾ حياتي ۾ تڪليف ڪانه ڀوڳي آ، اشد عليه من الموت، جيڪا موت کان وڌيڪ سخت هجي. دنيا ۾ عزيز دوستو بک به آئي، دنيا ۾ ڪينسر به ٿيا، دنيا ۾ ٽي بي به ٿي ويا، دنيا ۾ شگر به ٿيا، دنيا ۾ بلڊ پريشر به ٿيا، دنيا ۾ ننڍڙي اولاد به وئي هلي، دنيا ۾ سهاري سگهه وارا ڀائر به ويا هليا، دنيا ۾ ٻني به کسجي وئي هلي، دنيا ۾ قتل و غارت به ٿي وئي هلي، دنيا ۾ ڪئي سارا ڏک ۽ تڪليفون آزمائشون ملن ٿيون، پر الله رب العالمين جي پياري پيغمبر فرمايو، جڏهن ابن آدم مرندو آ، دنيا ۾ سڀ جا سڀ ڏک هڪڙي پاسي، پر جڏهن عزرائيل ايندو آ، ساهه ڪڍندو آ، انهي ساهه مان جيڪا تڪليف ٿيندي آ، دنيا ۾ ڪا تڪليف ئي ڪونهي ڪا. الله اڪبر ڪبيرا محمد ڪريم فرمايو جنهن مهل عزرائيل ايندو آ انتهائي خطرناڪ تڪليف ٿيندي آ فرشتو ڇا ڪندو آ ذالڪ ما ڪنت منه تحيد هي اها گهڙي اٿئي جيڪا تون ڀڄندو هئين ته مون کي موت نه اچي آئون مران نه پر هاڻي فرشتو رسي ويو اٿئي هليو هاڻي توکي مرڻو آ. الله اڪبر ڪبيرا پياري پيغمبر عليه الصلوة والسلام فرمايو جڏهن فرشتو ميت جا ساهه ڪڍندو آ انهي ماڻهو جو ساهه. سڄي دنيا جي ساهه واري شيون انهي ماڻهو جون رڙيون ۽ چيخون ٻڌندي آ، دانهون ۽ ڪوڪون ٻڌندي آ، پر جيڪڏهن انسان ٻڌن ته اهي انسان بيهوش ٿي ڪري سڀ جا سڀ ڪري پوندا هليا. ايتري قدر انهي مرڻ واري انسان کي عزرائيل تڪليف ڏئي ڪري ان جو ساهه ڪڍندو آ. عزيز دوستو بزرگو اندازو لڳايو اوهان ۾ مون ۾ آهي برداشت؟ محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايو، او جيڪا موت واري گهڙي آ، آخرت جي سختي واري گهڙين مان اها پهرين گهڙي ئي ايڏي وڏي خطرناڪ آ جو دنيا جا سڀ ڏک هڪڙي پاسي پر عزرائيل جي موت واري وقت وارو ڏنل هڪڙو ڏکڙو انهن جو اهي دنيا جا ڏکڙا ان جو مقابلو نه ٿا ڪري سگهن پر محمد ڪريم فرمايو اڃا اهو معاملو هتي ختم نه ٿيو آ اڃا جڏهن اڳيان مرحلا ايندا ان موت واري گهڙي کان وڌيڪ تڪليفون اينديون جڏهن قيامت وارو ڏهاڙو ايندو اڃا وڌيڪ تڪليفون اينديون قيامت واري ڏهاڙي ۾ جيڪي تڪليفون ٿينديون انهن تڪليفن منجهان هڪ تڪليف اها به آهي محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايو جڏهن محشر جي ميدان ۾ ساري انسانيت کي گڏ ڪيو ويندو، پوء جيڪي گنهگار به هوندا، نيڪ به هوندا، گنهگارن کي پنهنجي گناهن جي حساب سان پگهر جسم مان وهي ايندو هليو، جنھن جا گناهه ٿورڙا هوندا، نيڪين جا عمل گهڻا هوندا، انهن جي جسم مان پگهر وهندو، پير جي ڀيڄن تڻي پگهر هوندو، جنھن جا گناهه اڃا ٿورا وڌيڪ هوندا، گوڏن تڻي پگهر هوندو، جنھن جا گناهه اڃا ٿورا وڌيڪ هوندا، چيلهه تڻي پگهر هوندو، جنھن جا گناهه اڃا ٿورا وڌيڪ هوندا، سيني تڻي پگهر هوندو، جنھن جا گناهه اڃا ٿورا وڌيڪ هوندا، هن ڄاڙي تڻي انسان کي پگهر ايندو، جنھن جا گناهه اڃا ٿورا وڌيڪ ايندا، اهو پگهر ۾ غوطا کائيندا. الله اڪبر ڪبيرا، محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايو، اهڙا محشر جي ميدان ۾ وقت وقت ايندا، اهڙا گنهگار ايندا، اهڙا ظالم فاسق و فاجر ايندا، اهڙا الله ۽ الله جي رسول عليه الصلوة والسلام جي نافرمان ايندا، انهن کي قيامت واري ڏينهن هڪڙي لغام پارائي ويندي، اها لغام ايتري قدر خطرناڪ هوندي، انهي لغام منجهان ايتري قدر انهي انسان کي تڪليف ٿي رهي هوندي جو اهو رب کان دعا گهرندو، يا. رب ارحني ولو الي النار منهنجا الله قبر جي تڪليف، منهنجا الله قبر ۾ دفن ٿيڻ کان بعد واري تڪليف، منهنجا الله محشر واري ميدان ۾ گڏ ٿيڻ واري تڪليف، منهنجا الله هاڻي مون کي هي لغام پارائي وئي آ، هن جي ايڏي وڏي تڪليف آ، منهنجا مولاء ڪريم مون کي جهنم جي حوالي ڪر به پر مون کي هن لغام جي عذاب کان پنهنجي پناهه ڏي. اندازو لڳايو پاڻ هتي لغام ڪنهن کي پارائيندا آهيون بزرگو؟ قيامت واري ڏينهن اها لغام گنهگار ماڻهو پائيندا ۽ گنهگار ڪهڙا؟ الله اڪبر ڪبيرا. رب جو قرآن کڻو 29 سپارو سورة المدثر آيت نمبر 40 کان پڙهو. في جنات يتساءلون عن المجرمين ما سلڪڪم في سقر قيامت واري ڏينهن حساب ٿي ويو آهي جو جنتي جنت ۾ جهنمي جهنم ۾ ويا هليا هاڻي جنتي سوال ڪندا ما سلڪڪم في سقر ٻڌايو ته سيد توهان کي هن وادي سقر ۾ هن کوهه ۾ ڪهڙي شيء ڦٽو ڪرايو آ؟ او بزرگو اڄ اوهان ۽ آئون جنهن شيء کان وڌيڪ بهانا ٺاهي ڪري ڀڄندا آهيون قيامت واري ڏينهن جواب ڏينداسين لم نڪ من المصلين. اڄ چوندا آهيون سائين وڏڙا بزرگ چوندا آهن سائين نماز پڙهي اسان جي حق ۾ دعا ڪجو. نوجوانن وٽ وري ٽائيم ڪونهي. الله اڪبر ڪبيرا ڪپڙا پليت آهن سائين. فلم تي دوستن سان ياريون، ڪچهريون، محفلون، ٻني، ٻارا، دولت، شهر، ڀت، شاديون سڀني جي لاء ٽائيم آهي. سڀ ڪجهه اسان ٽائيم ڪڍي سگهون ٿا پر نماز جي لاء ٽائيم ڪونهي. حيلا وسيلا بهانا پر قيامت واري ڏينهن سڀ کان پهريان اهو جواب ڏينداسين ٻيو ڪو جواب ڪونه ٺهندو. ڀلي دنيا ۾ حقيقت ۾ ڪنهن نماز جي ٽيم تي اوهان جا منهنجا ڪپڙا پليت به هجن پر قيامت واري ڏينهن جواب نه ڏئي سگهنداسين. قيامت واري ڏينهن جواب اهو ڏينداسين لم نڪ من المصلين. بزرگو ٻڌايو ته ڇا ڪافر نماز پڙهندا آهن؟ هندو نماز پڙهندا آهن؟ نماز کان ڀڄڻ جا بهانا ڪير هندو ٺاهيندو آهي؟ ڪافر ٺاهيندو آهي، اهو ته مڃي ئي ڪونه ٿو نماز کي. مسلمان بهانا ٺاهيندو آهي نماز کان پري ڀڄڻ جا، نماز نه پڙهڻ جا. اهو مسلمان قيامت واري ڏينهن جواب ڏيندو، لم نڪ من المصلين، هائو يار توهان جنت ۾ ويٺا آهيو، نمازون پڙهيو تڏهن جنت ۾ ويا آهيو. اڄ هن واديء ۾ آئون ان جي ڪري آيو آهيان جو مون نماز ڪانه پڙهي هئي. ولم نطعم المسڪين، هائو يار توهان غريبن مسڪينن جي سار لڌي هئي، دنيا ۾ انهن جا پيارڙا ڪيا ها، انهن جي ڏک درد کي توهان سمجهيو هيو، انهن جو خيال ڪيو، انهن کي کاڌا کارايا ها پر مون نه کارايو هو. الله اڪبر ڪبيرا، وڪنا نخوض مع الخائضين، هائو يار دنيا ۾ اوهان بازان جو آواز.